third lecture of our webinar series, where we are aiming at introducing a deeper understanding of mindfulness. خوش آمد میگیم به سومین در واقع سخنرانی از مجموعه وبینارهایی که درش سعی میکنیم درک خودمون رو از به هوشیاری عمیق‌تر بکنیم. On the first session we had Dr. John Kabat-Zinn where we explored the foundations of mindfulness with us. در جلسه اول دکتر جان کابت‌زین رو داشتیم که بنیان‌های بهوشیاری رو با ما در میون گذاشتن. And last month we had Dr. Willem Kuyken from Oxford University where he really brought the evidence-based research on MBCT and had the effectiveness of that tool for dealing with depression. و در واقع در جلسه دوم دکتر ویلم کایکن رو از دانشگاه آکسفورد داشتیم که در واقع تحقیقات مبتنی بر شواهد علمی رو در زمینه بهوشیاری و تأثیر اونها رو در مسائلی مثل افسردگی با ما صحبت کردن. And today we are very, what shall we say, delighted to have our my dear friend, mentor, teacher, Dr. Saki Santorelli with us. و امروز بسیار مفتخر هستیم که دوست عزیزمون همکارمون همکار گرانقدرمون آقای دکتر ساکی سانتورلی رو همراه خودمون داریم. Saki has been for 17 years the executive director of the Center for Mindfulness in Medicine, Health and Society at the University of Massachusetts in US. به مدت 17 سال ایشون در واقع مدیر مرکز بهوشیاری در طب مراقبت‌های بهداشتی و جامعه در دانشکده پزشکی دانشگاه ماساچوست امریکا بودند. And having just retired, he has I've been a witness to his deep contribution to bringing mindfulness to the public and the professionals globally. و ایشون که اخیراً بازنشسته شدن شخصاً شاهد این نقش بزرگی بودم که بازی کردن برای اینکه بتونن بهوشیاری رو برای عموم و برای کسانی که کار حرفه‌ای می‌کنن در واقع بیشتر وارد زندگیشون بکنن وارد حرفه‌شون بکنن. And personally Saki has been one of the main pulls for me into mindfulness practice. و ایشون شخصا یکی از در واقع کسانی بودن که منو کشیدن کششی ایجاد کردن در من به سمت موضوع بهوشیاری. Through his loving presence always and support, brotherly support from afar. و این کار رو در واقع از طریق اون حمایت برادرانه و واقعی که از راه دور انجام دادن اتفاق افتاده. And no less than love and compassion and the heart in this way he will be speaking to us on that. و در واقع راجع به محبت عشق و در واقع مهر هستش این همون موضوعی هستش که میخوایم راجبش با ما صحبت بکنیم. So I'm going to pass on the mic to Dr. Santorelli. Thank you Saki and very welcome to this session with us. Thank you. الان در واقع از آقای دکتر سانتورلی خواهش میکنم که صحبتشون رو شروع بکنم و بار دیگه تشکر میکنیم ازشون برای اینکه ما رو همراهی میکنن تو این جلسه. Well, thank you so much, Amir and Shamana. It's lovely to be with all of you. خیلی در واقع تشکر میکنن و ابراز خوشحالی میکنن که در واقع با این جمع همراه هستن. I thought I'd save this till the end, but
I'll say it in the beginning as well. Someday I hope to be with you in the flesh. Something that I've dreamed about for a very long time. می‌خواستن این صحبت رو در پایان بکنن ولی واقعا امیدوار بودن یک روزی بتونین در واقع واقعا با ما باشن. ولی اینا در واقع در اول صحبتشون دارن ابراز میکنن این ابراز علاقه رو. So today, I guess I would like to begin by offering you my deepest sense of gratitude and appreciation for the work that you are doing in your part of the world, wherever you are. امروز رو میخوام با این کلام شروع بکنم. کلامی اثر سپاسگزاری و تقدیر از کاری که هر کدوم از شماها دارین در یک بخشی از جهان انجام میدین. So how about if we begin by each of us in our own way setting an intention for what you hope for in this next hour together. چطوره که اینطوری شروع بکنیم که هر کدوم از ما به روش با یک نیتی شروع بکنیم که در واقع نسبت بهش امیدواریم یا میخواییم که اتفاق بیفته. And you know there are often surface reasons and then there are deeper reasons and then there are deeper than that reasons. So by example you might feel from a professional level it's a good thing. But if you drop down a little further into your heart. Sorry, I need to ask you to repeat, Saki, because we have, I hear you in a fragmented way, so. I'll gladly repeat. So, you drop a little bit deeper than the normal ideas for signing up for something like this. What's really brought you to this, to give yourself over to this for an hour of your life when you could be doing so many other things? سوالی که میپرسن چی هستش که شما رو به اینجا آورده برای اینکه تو این جلسه باشین یک ساعت و نیم رو در واقع اینجا بشینید در حالی که تو این یک ساعت و نیم کارهای بسیار زیاد دیگه بود که شما امکان انجامش رو داشتین. And it's that deeper seed that I'm suggesting that you attend to. و این در واقع همون بعض یا اون چیز عمیق‌تر هستش که الان در سوالی که مطرح کردن میخوان که بهش توجه بکنید. And it's really no different than people in a, for instance, in an MBSR or an MBCT class. Sorry. People come for a whole range of reasons. But they have some deeper reason for being there as well. در واقع مجموعه ای از دلایل هستن که میتونن باعث بشن که شما توی یک کلاس MBSR یا به هوشیاری بشینید. ولی در واقع میخوان توجه بکنید به اون دلیل عمیق‌تر. By example, while we never did a formal study about this, all of the years that I was at the Center for Mindfulness, that's 37 years, we saw people with cancer and heart disease and a huge range of medical and psychological issues. در واقع اینو مطالعه رسمی روش نشده ولی توی تمام این سالها حدود 37 سالی که من در واقع در این مرکز بهوشیاری در طب و این زمینه کار کردم آدم ها با دلایل و انگیزه های مختلفی در واقع اونجا می اومدن از کسانی که مسائل پزشکی داشتن مثل بیماری های مثل سرطان انواع مختلف موارد این چنینی. And while they came for certainly some relief from the psychological or physical suffering associated with those conditions, the single most frequently stated goal was peace of mind.
و در واقع همه اینا به خاطر اینکه در واقع اون درد فیزیکی یا اون درد روانی رو تا حدی کم بکنن می اومدن، ولی در نهایت همشون یک هدف اصلی داشتن، یه هدف زیر همه این هدف بود و اون آرامش روان بود، آرامش ذهن بود که دنبالش می‌گشتن. So they knew something deep inside themselves, even in the midst of whatever they were suffering with physically or psychologically, that was quite different than the symptoms that they were experiencing. پس در واقع علارغم تمام اون رنج‌های فیزیکی و روانی که داشتن متحمل می‌شدن، می‌دونستن که یک چیز دیگه‌ای عمیق‌تر در درونشون هست که در واقع باعث میشه اینها مراجعه بکنن برای همچین چیزی. So it's that deeper reason that I'm asking or suggesting that you invoke or intend and attend to as we continue this morning or this evening. در واقع سوالی که مطرح کردن مربوط میشه به همون دلیل عمیق‌تری که میخوان در خودمون نگاه بکنیم و بهش فکر بکنیم و ببینیم که اون چی هستش. در واقع در این جلسه سوالشون حول این نوع از علت حضور میچرخه. You know, I can't see you. It's a funny thing. You can see me, but I can't see you. چیز بامزه‌ایه که شما میتونید ایشون رو ببینید میگن، ولی ایشون نمیتونن شما شرکت کننده ها یا حاضرین رو ببینن. Yet even right this moment I feel that we are dear companions. با این حال فکر میکنم که در این لحظه ماها همراهان بسیار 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 عزیزی برای هم هستیم. And we are joined together by a certain commitment, a certain dedication. و با یک درجه ای از تعهد و یک درجه ای از در واقع سرسپردگی به این مسئله کنار هم جمع شدیم. And a certain view of human beings. و یک در واقع یک میزانی از نگاه به بشریت، به انسان. And in some very real way, the view that human beings are actually filled with a certain kind of genius. و به یه طرز خیلی عجیبی انسان‌ها یه نوع از در واقع نبوغ رو ازش پر هستن، درشون یه نوع نبوغ وجود داره. Capable of far more than they might imagine or certainly far more than most cultures would suggest is possible. و در واقع این نبوغشون خیلی خیلی باعث میشه که توانمندتر از اون چیزی باشن که خودشون ممکنه تصور بکنن، یا تواناییاشون خیلی بیشتر از اون چیزی باشه که برخی از فرهنگ‌ها در واقع القا میکنن بهش. It's as if there's a treasure that they are that they have forgotten. مثل این میمونه که یه گنجینه‌ای دارن یا یه گنجینه‌ای هستن که فراموشش کردن. You know what I mean? منظور منو متوجه میشین؟ You know that in yourself. اینو تو خودتون میدونید، میبینید. How easy it is to forget. میبینید که چقدر آسونه که این گنجینه رو فراموش کردن. So you could say in some very real way the true and real work of any of us as teachers of mindfulness-based programs is to remember. پس میتونید بگید که کار هر معلم به هوشیاری در واقع این هستش که یادآوری بکنه، به یاد بیاره همین گنجینه‌ای که در واقع بهش اشاره می‌کنن. And that remembering is deeper than the intervention. و این در واقع یادآوری خیلی عمیق‌تر از یه مداخله است. In fact, I don't even like to call MBSR an intervention. We avoided calling it an intervention since its beginnings. و از همون ابتدا ما اجتناب می‌کردیم از اینکه بگیم مداخله MBSR، در واقع از واژه مداخله پرهیز می‌کردن از همون ابتدا. And we avoided calling it a therapy as well. Sorry, can you please repeat? Yes, we avoided calling it a therapy as well. و در این حال we did not call it a
در این حال از اینکه بهش بگن تراپی یا درمان هم پرهیز می‌کردن. Rather we said it's an approach or a path. ترجیحاً می‌گفتیم این یک رویکرد یا یک مسیر، یک راهه. I don't know what the word is in Farsi, but certainly in Persian, I think in Arabic it's a tariq. It's a way. A path. میگن در فارسی نمیدونن که چه واژه‌ای استفاده میکنن ولی در عربی میدونن کلمه طریق به معنی همون راه رو استفاده میشه. So our work as teachers is to follow, is to walk that path. پس در واقع کار معلمانی که در عرصه بهوشیاری کار میکنن اینه که در طول این در طی این مسیر راه برن، پیش برن. And it's demanding. و این یه چیزیه که خیلی در واقع خیلی چیزها رو لازم داره. خیلی چیز از ما میخواد. Because if you are going to in any way work with other people's pain, suffering, stress, then you have to actually learn to do that by learning to work with your own and our own pain and stress and suffering. و از این جهت وقتی شما کارتون کاری هستش که با رنج، با درد و با استراب و استرس دیگران سر و کار دارین و میخواین براشون کاری بکنین، قبلش باید یاد بگیرین که با درد، رنج و استرس خودتون در واقع چطور کنار بیاین. And so that view, that perspective takes it out of the realm, at least for me, of being an intervention that you do to other people. و همین مسئله هستش که باعث میشه که اون واژه مداخله رو خیلی تمایل نداشته باشن استفاده بکنن به معنی اینکه شما یک کاری رو در حق دیگری یا برای دیگری انجام میدین. But it's out of your own deep work within yourself and with yourself that you are then able to meet other people. We are able to meet other people in their suffering and their difficulties. در توضیح اینکه دوباره چرا از واژه مداخله استفاده نمی‌کنن، اینکه این به این مفهوم میشه که این یک کاریه که شما فارغ از اینکه روی خودتون و برای خودتون بخواید کار بکنید، بتونید به دیگران کمک بکنید یا نیازهای اونها رو برآورده بکنید. از این منظر باز هم نمی‌خوان واژه مداخله رو استفاده کنن. And that doesn't mean all of the competencies that you probably know about that have been described as sort of central to MBSR and MBCT teacher development are not important. They are important. البته این معنیش این نیستش که تمام قابلیت‌هایی که در واقع در این قالب شما یاد گرفتین و یاد می‌دین اهمیت ندارن. همه اونها همچنان دارای اهمیت هستن. But when I asked myself this very question, I read the paper by my dear colleague Rebecca Crane and Mark Williams when it came out years ago about the competencies, and I asked myself this question: are these competencies all an aspect of MBSR? My answer was yes. وقتی که من در واقع 6 سال پیش یک مقاله ای رو از همکارانم the name of your colleagues who wrote the papers Rebecca Crane and Mark Williams. Yeah, thank you. So, در واقع مقاله‌ای که در مورد این قابلیت‌ها از دو همکاری به اسم ربکا کرین و مارک ویلیامز خوندن، این سوال رو باعث شد که از خودشون بپرسن که آیا این قابلیت‌ها یک جنبه‌ای از در واقع حوزه هوشیاری هستن یا نه؟ و جوابشون این بود که بله، هستن. Thank you. I asked myself the question, would that be enough for me to walk into the classroom? Would those competencies be enough for me to walk in and teach? My answer was no. اما سوال بعدی که از خودشون پرسیدن این بود که آیا با داشتن این قابلیت‌ها کفایت می‌کنن برای اینکه با داشتن اونها من وارد یک کلاس درس بشم و درس بدم؟ و پاسخشون به این سوالشون این بود: خیر، نه.
That doesn't make them unimportant. It's just that the central competency, in my view, in my experience, is the cultivation of the human heart. در واقع این معنیش این نیستش که این قابلیت ها حائز اهمیت نیستن اما اون قابلیت اصلی در واقع اون چیزی هستش که قابلیتی هستش که در قلب هستش هیچ کدوم اونا بی اهمیت نیستن ولی این رو در واقع اهمیت بیشتر یا مرکزی بهش میدن And that has everything to do with the quality of embodiment. و در واقع این در واقع کل کیفیت رو میتونه در واقع عوض بکنه وقتی که اینجوری بهش نگاه میکنیم. And every one of us will embody it in a different way. و هر کدوم از ما در واقع به یک شکل متفاوتی این رو در واقع دربر میگیریم یا ادغام میکنیم این مؤلفه اصلی رو تو کل این داستان. But it expresses itself probably universally as a kind of sympathetic nature. و این خودش رو در واقع به صورت همگانی برای همه در یک ماهیت همدلانه نشون میده خودش رو. A kind of tenderness and softness, not passivity, but softness and a kind of mercy. یه جور در واقع ظرافت، یک جور نرمی، یک جور شفقت در واقع در به این ترتیب خودش رو نشون میده. Sorry. No, thank you. I should be sorry. So maybe for a moment you can just be attentive to that part of yourself. شاید برای یه لحظه بتونین توجهتون رو ببرین به همین قسمت از وجودتون، از خودتون. It's right here. درست همینجاست. You might say it actually shows up as a kind of a sense of kindness. شاید بگین که خودشو به یک نوع از محبت یا مهر نشون میده. به این شکل خودشو بروز میده. Warmth. یا اون یک گرمایی به این شکل خودشو در واقع متجلی میکنه. Friendliness towards oneself. و یک دوستی نسبت به خود. And one's experience. و در واقع به این شکل تجربه میشه. Because in a very real way we're asking the people that we work with who come to our courses or classes to cultivate the same quality towards themselves and their experience. به خاطر اینکه به یه طریقی تمام کسایی که میان به دوره‌های ما به کلاس‌های ما داریم یه جوری ازشون می‌خوایم که برن به سراغ اون کیفیتی که در واقع دارن تجربه می‌کنن خودشون می‌تونن تجربه کنن. And of course, on one hand we're talking about the kind of quality of tenderness and or softness of the heart. On the other hand, you probably know well that it is a kind of It is fierce, the heart. It can take everything. It can keep giving. در واقع از یه طرف ما داریم راجع به کیفیت نرمی یا لطافت یا ظرافت قلب صحبت میکنیم. ولی خب از طرف دیگه هم میتونه این خیلی سخت باشه برای قلب چون همه چیز رو در واقع انگار که ازش خارج میکنه میگیره. So I'm not talking about something romantic. من راجع به یه موضوع رمانتیک صحبت نمی‌کنم. But it takes just that kind of organ, if you will, of sensitivity and sensibility to actually help people meet and in some way become somewhat released from their own suffering and their own pain. در واقع اگر که شما
یه همچین کیفیتی رو بهش برسیم یه جوری شما رو از اون ارگان، یعنی منظورشون اشاره میکنن به ارگان قلب، به اندام قلب، یه جوری از اون انگار رها میشین برای اینکه بتونید به درد، به رنج یا به در واقع مسائل دیگران بتونید رسیدگی بکنید یا نگاه کنید. So if we look a little bit more deeply into mindfulness itself, there are two dimensions to it. اگر که یه ذره عمیق‌تر به خود بهوشیاری نگاه بکنیم، دو تا بُعد داره. So on one hand, there's what's often called the instrumental dimension. از یه طرف اون بودی هست که بهش میگیم بود یا جنبه ابزاری. It has to do with the development of skills, competencies, the sense of effort and improvement over time. که این مربوط میشه به یک مجموعه ای از قابلیت ها، مجموعه ای از مهارت ها و این حس که میخوایم در طول زمان بهتر بشیم یا بهبود پیدا کنه چیزا برامون. Maybe in our modern vernacular we'd say that has to do with acquisitional learning. شاید توی فضای مدرن چیزی که یاد میگیریم مثلا یاد گرفتن چیزای بیشتری به دست آوردن، هی کسب کردن باشه. If I had to learn Farsi, I'd have to learn from the very beginning. I'd have to go very slowly, and I would probably feel like a failure, or I'm not getting it. If I learn to play the piano, I go slowly. I learn the notes, then the scales, before I can play any music. مثلا به عنوان مثال میگن که مثلا ممکنه من بگم من باید فارسی یاد بگیرم، باید از همون اولش یاد بگیرم، بعد خیلی هی کند پیش میرم، ممکنه خیلی پیشرفتی نکنم، یا من باید پیانو یاد بگیرم، هی باید نوت به نوت یاد بگیرم، یواش یواش یاد بگیرم تا پیش برم. So it's the same with learning to practice mindfulness. It is a practice in that sense. It has its own progression and over time people often report, and if you're a mindfulness practitioner, and I hope you are if you're teaching it to other people, you discover that there are changes that take place over time. و در واقع مثال هایی که زدن میخوام بگن که بهوشیاری هم یک تمرینه، به معنی واقعی کلمه یک تمرینه که توش پیش میرین و در واقع اضافه میکنن که اگر که شما کسی هستین که بهوشیاری رو تمرین میکنین و امیدشون این هست که باشین به عنوان کسی که داره تدریس میکنه، امیدوارن که خودتونن تمرین بکنید. این در واقع افراد وقتی که گزارش میدن در طی زمان یه سری تغییرات رو در واقع مشاهده میکنن. And it's the same with the various competencies that have been identified as the development of MBSR teachers. Over time, people get more skillful at those competencies. و در مورد قابلیت هایی که یک معلم MBSR هم لازم داره به همین ترتیب هستش که در طی زمان افراد قابلیت های بیشتری رو برای این کار به دست میارن. So then there's this other dimension of mindfulness practice that is non-instrumental. حالا چون گفتن دو بُعد داره، بُعد دیگه‌اش بُعدیه که غیر ابزاریه. There's nothing to get. هیچ چیزی برای به دست آوردن وجود نداره. There's nothing to improve upon. هیچ چیزی وجود نداره که بهترش بکنیم. There's nothing to gain. هیچ چیزی برای به دست آوردن وجود نداره. Because it's already complete. چون همین الانم کامله. And you can see that instrumental is instrumental. You know the word nested? It's inside.
و اگر که ببینید میبینید که در واقع اون بُعد ابزاری توی این بُعد یه جوری از قبل جا گرفته، اونجا هست، قرار داره. By example, how could you love another human being if love wasn't already a part of you? مثلا یه مثالی که میزنن، چطور ممکنه که شما یه عاشق یه انسان دیگه باشین اگر که عشق از قبل یه بخشی از وجود شما نبوده باشه؟ How could you appreciate beauty if beauty wasn't innate? چطور میتونید در واقع زیبایی رو به درک بکنید و تحسین بکنید اگر که زیبایی در درون شما وجود نداشته باشه؟ How could you appreciate the light of the sun if you weren't already, if light wasn't an innate part of you as a human being? چطور ممکنه که نور خورشید رو در واقع تحسین نکنید، تحسین بکنید بدون اینکه این نور از قبل به عنوان بخشی از وجود شما، وجود انسانی شما وجود داشته باشه؟ And so, you know, this is what Rumi was talking about 700 years ago when he talked about two kinds of intelligence, one acquired, one already complete. و این همون چیزیه که صدها سال پیش مولانا راجبش صحبت کرد، راجب دو نوع از در واقع عقل یا شعور صحبت میکنه که یک نوعش اون چیزیه که به دست میاد و یک نوعش اون چیزی هستش که وجود داره و کامل از قبل. So what's it like to walk into the classroom and knowing that you're sitting in front of 10 or 15 geniuses that are already complete, but they don't know it. و حالا فکر کنید که چرا وارد یک کلاس درسی بشین که توش روبروتون مثلا 150 تا نابغه، آدمی که بسیار نبوغ داره، نشسته و از قبل هم همه اینها کامل هستن تو خودشون ولی نمیدونن. You can't tell them that. You can't give them a lecture about that. نمیتونید همچین چیزی رو بهشون بگین یا نمیتونید یه سخنرانی در این مورد براشون بکنید. You can't tell them just believe me because I know. فقط میتونید بهشون بگین که منو باور کنین چون من میدونم. Our job is to embody that in some way and then help them over time, simply assist them to become familiar with that depth that's already a part of them. در واقع کاری که کار ما هستش اینه که ما خودمون اینو یه جوری متجلی بکنیم و بعد در طول زمان کاری بکنیم که اونها خودشون پی ببرن که این در واقع بخش ذاتی خود اونها هم هست، در اونها هم وجود داره. That's why I've written about and I continue to know more than simply believe that the central risk to MBSR or MBCT is that we'll become blinded to the non-instrumental and the instrumental will take over. در واقع خطری که من فکر میکنم که وجود داره و باور دارم که وجود داره اینه که چه برای MBCR و MBCT اجازه میدیم گاهی وقتا که اون جنبه ابزاری غالب بشه و در واقع اون جنبه‌ای که غیر ابزاری هستش یه جوری نادیده گرفته بشه یا فراموش بشه. And what will happen if that happens is that we'll become good technicians. Can you repeat again? And what will happen if that happens is that we'll become good technicians. و اگر این اتفاق بیفته وقت ما در واقع یه سری تکنسیانای خوب میشیم. We'll know what to do in class 1 or class 2 or class 7. میدونیم که مثلا تو کلاس شماره 1 چه کاری رو باید انجام بدیم، تو کلاس شماره 2، تو کلاس شماره 7 چه کاری رو باید انجام بدیم. But we won't be educators. ولی ما آموزشگر نخواهیم بود.
because we won't be able to in some ways transmit the essence. چون به یه طریقی نمیتونیم اون جوهره رو منتقل بکنیم. And the essence is the only thing that's going to do the work. و اون جوهره اتفاقا تنها چیزیه که میتونه کارو تموم بکنه، باعث بشه این کار انجام بشه. It's the transformational force. در واقع این یه نیروی تحول بخشه، یک نیروی دگرگون کننده است. So maybe we'll take a moment and we can all just sort of sit with how is that inside me to hear this, to feel it in some ways. Not because I said it, but how is it for you? شاید بد نباشه که یه لحظه بشینیم و فکر بکنیم که این برای من چطوریه، من چطوری میبینم. و میگن نه به خاطر اینکه من اینو به شما میگم، به خاطر این چیزایی که من گفتم، ببینید که برای خودتون چطوره. So this really means that our job is to be students. پس این معنیش واقعا اینه که کار ما اینه که دانش آموز باشیم. To listen. گوش بدیم. To serve. خدمت کنیم. To see if we can meet every situation or many situations in a way that they provide us a certain kind of learning, a certain kind of insight and understanding rather than, well, I'll stop there. ببینیم که آیا میتونیم با یک موقعیت یا با موقعیت‌های مختلف جوری مواجه بشیم که یک درسی برای ما داشته باشن، که یک بینشی یا یک دیدگاهی رو در ما موجب بشن بدون اینکه توشون گیر بیافتیم. Excuse me. We've become kind of intoxicated. یه جورایی انگار مسموم میشیم. Mast. Sorry. Mast. Mast میشیم. Sorry. Yes. ببخشید. یه جوری انگار mast میشیم. So we're a little drunk. مست میشیم در واقع یک کوچولو مست میشیم. And you could say in some very real way that mindfulness in its most universal forms, of which of course it is, it expresses itself in certainly in Islam in a deep and powerful way, is about this remembering that we're actually sober. و در واقع به هوشیاری توی خیلی از جاها خودش رو میگه اینجوری نشون میده وقتی هستش که ما مست نباشیم در واقع اینطوری میتونه خودش رو نشون بده that our senses serve us that our mind serves us اون زمانی که در واقع در حالتی هستیم که حواس ما در خدمت ما هستن ذهن ما در خدمت ما هستن And that most centrally, the cultivation and the development of the human heart conveys, you can say. Yeah, sorry. و از همه مهمتر در واقع اون پرورش قلب انسانی میتونه اتفاق بیفته در اون وضعیت هست. It conveys through presence the central characteristic of mindfulness. می‌تونیم بگیم که این در واقع اون ویژگی مرکزی یا هسته اصلی به هوشیاری هست.
because it has everything to do with a slow dissolution and undoing of this thing we call myself. به خاطر اینکه همش موضوعش در واقع این انحلال آرامیه یا از بین رفتن اون چیزی هستش که ما بهش میگیم من، خود من، myself، کلمه‌ای که به کار می‌برن. So we move from that position of in some ways inhabiting and strengthening the self to recognizing that all human beings suffer, all human beings have the capacity to be free and liberated. توی این پروسس که در واقع همه در واقع انسان‌ها رنج می‌برن و همه در این حال این ظرفیت رو دارن برای اینکه به رهایی برسن، در واقع رها بشن. So and as I close this, you know, we'll have time for questions and some comments in a little bit, but as I close this portion of our time together. الان این بخش صحبت رو که در واقع تموم می‌کنن، البته اشاره می‌کنن که زمانی برای اینکه شما هم نظراتتون رو بگید و پرسش مطرح بشه خواهد بود. Thank you for your beauty. و در واقع این بخش صحبت رو که تموم می‌کنن، تشکر می‌کنن برای اینکه بودید. Shine out in the world. Sorry, I couldn't hear you. For letting your beauty shine out into the world. به خاطر در واقع اون تشکر می‌کنم به خاطر اون زیبایی و اون درخششی که در واقع وارد این جهان می‌کنی. You know, there's a lot of uncertainty in the world, and there's a lot of darkness, and there's a lot of fear. می‌دونید که توی دنیا تاریکی‌های خیلی زیاد، ترس‌های خیلی زیاد و بی‌ثباتی‌ها و عدم اطمینان‌های خیلی زیادی وجود داره. And there's no value in pretending it's not that way. و در واقع هیچ راهی وجود نداره که شما بخواید اینو بذارین که به اون شکل پیش بره. But in the middle of all of that, the capacity for us to in some ways shine forth. ولی بین تمام همه اینها یه ظرفیتی در همه ماها وجود داره که در واقع یه درخششی داشته باشیم یا بتابیم. To feel this indelible bond between us. برای اینکه بتونیم این پیوند رو بین همدیگه، بین خودمون ایجاد بکنیم، این پیوند ارزشمند رو. To touch deeply and know the deep resources that you have within you. برای اینکه بتونیم عمیق‌تر و عمیق‌تر در واقع بریم و بتونیم اون منابعی رو که در عمق وجودمون داریم بهشون دسترسی پیدا کنیم. And that the world has changed through very small numbers of people doing very radical things. و دنیا از طریق یه تعداد خیلی کمی از آدما که کارهای خیلی رادیکالی انجام دادن تغییر میکنه. And by radical, I mean it in the root word, which is fundamental. This is fundamental, the reality of what mindfulness is in the life of human beings. It's fundamental. در واقع از عبارت رادیکال که استفاده کردن، معنیشون بنیادینه. تغییرات رادیکال منظور تغییرات بنیادینه. و در واقع MBSR هم یک چیز بنیادینه، یک مسئله بنیادینه. And I hope someday I'll come and visit you and that. ابراز امیدواری میکنن که یک روز بیان و شما را از نزدیک ببینن. When I saw that Amir was teaching in Konya, I thought, that sometime we'll sit shoulder to shoulder there and have a good time together. و وقتی که دیدن که در واقع این دوره در جاهایی مثل قونیه هم تدریس شده،
خیلی برشون جالب بود که خب چون به ایران در واقع نزدیک بودن بهشون گفتن ما داریم انگار شونه به شونه داریم همون کار رو انجام میدیم با هم. So I'm going to end with a couple of lines. How dare I speak to people in your part of the world reciting a few lines of Hafiz, but you know, he's dear to me. He's there. میخوان که چند میخوان صحبت رو با خوندن اگر درست متوجه شده باشم چند بیتی از حافظ تموم بکنن و حالا به شوخی میگن که من چجوری جرأت میکنم که برای کسایی که در واقع فارسی زبان هستن بخوام که شعر حافظ رو بخونم که بسیار عزیزه در واقع برای همه. The soil of Iran has given the world a universal voice in this human being of Hafiz. در واقع خاک ایران از طریق انسانی مثل حافظ یک صدای عالمگیر یک صدای جهانی در واقع باعث شده که انسان ها پیدا بکنن. So at the end of one of his poems he says the following lines and I'll say them one at a time so Samana can translate them. Yes. در پایان یکی از شعراشون یک چند خطی رو میگن حالا دارن سعی میکنن که در واقع جمله به جمله بگن که بشه ترجمه بشه. من پیشاپیش عذرخواهی میکنم چون اگر شعر رو تشخیص ندم مجبورم که ترجمه همینطوری بکنم چون شعر حافظ چیزی نیستش که بشه در جا ترجمهش کرد. Be strong Hafiz. شاید میگن دل قوی دار قوی باش. Work here inside time. Sorry? Work here inside time. اینجا کار کن در دل یا در درون زمان. Where we fail. اونجایی که در واقع ما ناکام میمونیم، شکست میخوریم. Catch hold again. Catch hold again. در واقع دوباره چنگ بزن دوباره بگیر دوباره چنگ بزن and climb. و بالا برو. Be strong Hafiz, work here inside time where we fail, catch hold again and climb. دوباره تکرار میکنن که شعر چیزی توی این با این مضمون هستش که دل قوی دار حافظ در درون زمان کار بکن چیزی که ممکنه ناکام بمونه ولی دوباره چنگ بزن و بالا برو. So that's what we're all doing here. Working inside time, failing, catch holding again and climbing. And I thank you for climbing. و این همون کاریه که همه ما اینجا میکنیم که در واقع سعی میکنیم که در بستر زمان کار بکنیم، شکست میخوریم، دوباره چنگ میزنیم، دوباره بالا میریم و تشکر میکنن از همه که دارن سعی میکنن بالا برن. And we reach out and help one another. ما در واقع دست یاری به سمت هم دیگه دراز میکنیم و به هم دیگه کمک میکنیم. Thank you. Thank you. تشکر میکنن. Thank you, Saki. Thank you for showing how to climb. خیلی ممنون که به ما نشون دادین که چطوری بالا بریم. By sitting still and feeling. و این کارو با در سکون نشستن و احساس کردن انجام بدیم. My experience in working with my friends has been doing that. The light shines forth. و در واقع اون چیزی که دوستان من که در واقع این کار رو انجام میدن در واقع همشون یک درخششی دارن و میتابن میدرخشن به سمت جلو. And you know it, Saki, better than anyone. After the fourth week or fifth week of MBSR, I always tempted to take a camera to the class and take a photo of their faces after 5 weeks of practice.
و معمولا میدونین که بعد از 4 هفته تمرین یا 5 هفته تمرین من وسوسه میشم که یه دوربین رو بردارم برم سر کلاس و در واقع یه عکسی بگیرم از تغییری که حالا مشاهده میشه بعد از 5 هفته تمرین. The shining forth happens at the fifth week. در واقع این درخششی که ازش صحبت شد در هفته پنجم اتفاق میفته. And it's remarkable to be a witness to that. It's amazing. و خیلی بی‌نظیره که شاهد یه همچین اتفاقی باشیم. And for me to tell you what as a teacher as a student I've learned from you. و میخوام اون چیزی رو که به عنوان یک دانش آموز یا دانشجو از شما یاد گرفتم بهتون بگم. It's not to be afraid. و اون اینه که نترسید. And this is what you taught me in Worcester in my training. و این همون موضوعیه که شما وقتی که منو آموزش میدین تو آموزش من یاد دادین. Not to be afraid of not knowing. That's what you taught me. چیزی که به من یاد دادین اینه که از ندونستن نترسم. And resting in just being. و در واقع تنها در بودن آرام بگیرم. And not hitting the wall or the windows of not knowing, just being there with the clients. و در واقع وقتی که فقط به خاطر ندونستن نخواهیم خودمون رو به در و دیوار بکوبیم یه جورایی. این چیزیه که به من یاد دادیم. And for me, the power of what you call heart and love, you get the power through that. You get the power of the courage to not know through loving. و در واقع اون چیزی که در مورد عشق و در مورد قلب به من یاد دادین اینه که در واقع از طریق این دوتا هستش، از طریق اون عشق و قلب هستش که این شجاعت رو پیدا میکنیم که بپذیریم که بگیم که نمیدونیم، شجاعت ندونستن. And I'm always amazed to see how science is showing that this is healing. و خیلی در واقع حیرت آوره که چطور علم هم داره نشون میده که یه همچین چیزی هست. And the clients are amazed how they are transformed by just being. و مراجعین هم در واقع به حیرت میان که چطور فقط با بودن دچار تحول یا دگرگونی میشن. Thank you. Of course, chat. You're welcome. So, questions. پرسش ها. It says, the mind, there's a question, it says, the mind complexities of the teacher, how does it affect the work, your work as a teacher? If you have, he says, what is the key if you have complexities your own as a teacher, say mild depression, for example? Do I need to reach a point of full recovery? Or does this mild depression, this complexity, dissolve through my practice and through my teaching practice? I think that's it. سوالی که میپرسن این هستش که به عنوان یک آموزگار یا معلم این موضوع پیچیدگی های که در خود اون فرد وجود داره، مثلا به عنوان مثال اگر یک افسردگی ملایمی رو دارن تجربه میکنن، آیا باید منتظر بشن که کامل این مسئله درمان بشه یا از طریق تمرین و از طریق تدریس این ماجرا رفع میشه؟ پرسش این هست. Well, I would say it depends. پاسخشون این هست که بستگی داره. If, let's just take depression or anxiety, if it is very, very strong in the life of the teacher, it could make working with other people more difficult.
مثلا اگر که این افسردگی یا استراب خیلی چیز قوی هستش در زندگی اون معلم، این میتونه کار کردن با افراد دیگر رو مشکل بکنه. On the other hand, we all have bouts of depression or sadness or anxiety or uncertainty or insecurity. از طرف دیگه همه ما ممکنه یک درجات یا دوره‌هایی از افسردگی، عدم اطمینان، استراب اینا رو تجربه بکنیم. So it seems to me it's not a question of that you shouldn't teach if you feel some depression. It seems to me that it's how shall you work with that anxiety or depression or uncertainty in a way that is real and genuine and isn't it's known to you. در واقع میگن که پرسشی نیستش که اگر من افسردگی دارم یا دچار استراب هستم باید کار بکنم یا نه. مثلا اینه که اگر که شما یک درجه از عدم اطمینان، استراب یا افسردگی رو دارین، چطور در واقع این رو میشناسین و چطور واقعی بهش نگاه میکنین و یه درک واقعی و حقیقی ازش دارین. این چیزیه که باید بهش توجه بشه، نه اینکه من باید با این درس بدم یا ندم. Because, you know, if you develop a relationship with that situation or that condition within yourself, it often is the way that you develop what are called the insights of the heart. Your struggles, your suffering, actually, yes, go on. Sorry. Please. No. اگر که شما یک نوع ارتباطی رو با اون افسردگی یا با اون پیچیدگی ذهنی یا مشکلی که دارین برقرار بکنین، چیزیه که در واقع عبارتی که براش به کار میبرن اون بینش قلب، insight of the heart اصطلاحی که به کار بردن، اون دید یا اون بینش قلب هستش که اتفاق میفته. In some very real way that has the potential to open people to open you and open the people you're working with to new ways of their own conditions. و اگر که این اتفاق بیفته به یک طریق خیلی واقعی این پتانسیل وجود داره که یک راه‌های جدیدی برای شما گشوده بشه برای اینکه با خودتون و با آدم‌های دیگه در واقع بتونید کار بکنید یا تعامل داشته باشید. اگر اون بینش اتفاق بیفته. So it can be of great service to you in your teaching. بنابراین از این جهت میتونه یک خدمت بزرگی به شما باشه در کار تدریستون. Because it makes you so much more sensitive to those people. به خاطر اینکه باعث میشه که به مراتب نسبت به اون افرادی که بهشون درس میدین حساسیت بیشتری داشته باشید. And your work with yourself around those situations and conditions will inform you about how to work with other people. و اینکه وقتی باید هول و هوش همچین مسائلی رو خودتون کار بکنید، این میتونه به شما کمک بکنه که چطور در همچین موقعیت‌هایی با دیگران مواجه بشید یا باشون کار کنید. So you don't have to be completely cured. پس لازم نیستش که شما کاملا درمان بشید. If that were the case, we wouldn't do anything. We're all lame. چون اگر اینطوری بود هیچ کدوممون هیچ کار نباید می‌کردیم. هممون یه مقدار لنگ می‌زنیم. Would it make sense to say keep some? It may help you in your teaching. Of course. می‌تونیم اینو بگیم که اگر این مسائل هم داریم یه ذره‌ش رو نگه دارین چون تو تدریس کمک می‌کنه. و ایشون هم میگن البته همینطوره. Well, I wouldn't say keep it. What I'd say is, if you've got it, you might as well work with it. میگن نمیگم که نگه دارینش، ولی اگر که دوچارش شدید، بهتره که باهاش کار بکنی، روش کار بکنی. You do give an example in your book, Healing Thyself, of the wounded healer. I think there is a point here. That's the point, exactly, is that those wounds actually help us meet other human beings.
چیزی که مطرح شد گفتن که شما توی کتابتون به اسم Healing Thyself درمان خودتون تقریبا ترجمهش همچین چیزی میشه راجع به جراحت ها صحبت کردین و در واقع ایشون هم در ادامه میگه بله همینطور هستش که در واقع جراحت های خودتون رو درمان بکنید. It's exactly what I was saying before, because then your sympathy is aroused. Your tenderness is aroused. Your understanding of the other is informed and aroused. و اون درک شما از دیگران ایجاد میشه و در واقع در شما بیدار میشه. I remember my early days Saki in the training, teacher training, and I was finding myself in this MBSR course as a patient. این منو یادم میاره اون روزهای اولی که در واقع در دوره های آموزش آموزشگران شرکت می کردم و اینکه به عنوان یک بیمار در واقع به عنوان یک مراجع کننده اونجا بودم. It is as a requirement of the teaching module. You have to be a patient first. در واقع این یک پیش نیاز این بود برای اینکه بخواید آموزگار این مسئله بشین که به عنوان مراجع کننده هم قرار بگیرید در جایگاه مراجع کننده. And I was finding myself listening to these 35 or so of so-called patients talking their heart out about the pain, about the anguish, and I was feeling nothing. و من یادم میاد که مثلا به حدود 35 تا یه همچین چیزی مراجعه گوش میدادم که راجع به مشکلاتشون، دردهاشون، مسائلشون صحبت میکردن و در اون زمان من میگم هیچی احساس نمیکنم. And I was baffled. Why am I not feeling the pain that they are talking about? و در واقع یه جورایی گیج شده بودم، سردرگم شده بودم از دردی که اونا داشتن راجبش حرف می‌زدن. And I spoke to Melissa, that's my teacher, the teacher of the group, about this. و بعد با ملیسا که در واقع آموزشگر ایشون بودن صحبت کردن که در این موضوع داشتن بهشون آموزش می‌دادن. Yeah, she hinted on the fact that it will come if you open up to yourself. و اون خانم ملیسا در واقع این واقعیت رو بهش اشاره کرد که اگر به خودت گشاده باشی پیش میاد، بالا میاد. So starting from feeling your own wound first and then opening to the other. It's like that for me. پس اول شروع بکنیم به احساس کردن جراحت های خودمون و بعد در واقع اون چه که در دیگران می‌ذاره. Yes, I think in a very real way we have been taught, especially healthcare professionals, to in some ways separate ourselves from the people we work with, because the view is we'll serve them better. این صحبت درسته، چون گاهی وقتا ما با من کسایی که فکر می‌کنیم کار درمان می‌کنیم خودمون رو از بقیه جدا می‌کنیم با این ذهنیت که فکر می‌کنیم که ما بهترین یا بیشتر می‌دونیم و یه جدایی بین این دوتا اتفاق می‌افته. My experience is quite the opposite. If I am able to discover within myself some semblance of what they're experiencing for themselves, I can serve them far better. و تجربه من کاملا برعکسه و اون اینه که اگر که اون چیزی که اونا دارن راجع به شرط میزن من بتونم در درون خودم ببینمش و تجربه بکنم به مراتب بهتر میتونم بهشون خدمت بکنم و بهشون کمک کنم. I may not have the same content, you know, like somebody might have cancer, I don't have cancer, but have I suffered from something else? Yes. ممکنه که از نظر محتوای مسائل با هم دیگه فرق بکنیم، مثلا یه نفر ممکنه سرطان داشته باشه، من سرطان ندارم، ولی آیا یک رنج یا یک مسئله مشابهی رو تجربه میکنم یا تجربه کردم؟ جواب مثبته، بله.
I may not be addicted to a substance, but do I experience addiction? Yes. And what is that like? What does that do to my body, to my mind, to my psyche? ممکنه که من اعتیاد به مواد مخدر نداشته باشم ولی آیا من اعتیاد به اعتیاد دیگه‌ای دارم و اون اعتیاد چه بلایی سر روان من میاره سر جسم من میاره با من چی کار میکنه What do I know about that in myself? What does awareness tell me? Show me. این آگاهی از این مسئله چی رو به من نشون میده؟ به من چی میگه؟ And I then can go to that source and maybe at least in the not knowing, as you described it, Amir, have some sense of where can I put my first foothold? Where can I put my first handhold? This is exactly what Hafiz is saying in that poem. و ممکنه بعداً بیام به اون منبع در واقع ارجاع بدم خودم رو رجوع بکنم و بعد از خودم بپرسم که خب حالا اولین قدممو کجا باید بذارم دستمو اول باید کجا بگیرم و این همون چیزیه که وقتی حافظ راجع به بالا رفتن و صعود صحبت میکنه داره بهش اشاره میکنه I don't have to know the second or third or the fourth step I simply have to be present and take the risk of taking the first step در واقع اشاره میکنن به جمله‌ای که قبلا مطرح شد ندانستن و میگن که ممکنه لازم نباشه من قدم دوم و سوم و چهارم رو بدونم ولی در همون وضعیت اولین گام رو برمی‌دارم because our relationship the development of our relationship will guide the second step به خاطر اینکه هر چی که این ارتباط بیشتر پرورش پیدا میکنه خودش ما رو هدایت میکنه که قدم دوم باید چی باشه. Yes. Yeah. There is a question saying under stressful sensitivities of life If mindfulness practice create more sensitivity in these situations, shall we or shall I reduce the length and number of practice sessions? How do we find... How do we find the balance? I mean, this is the question. How do we find the balance in terms of amount of healthy dosage of practice? سوال این هستش که توی شرایط در واقع استرس آور زندگی که حساسیت ها هم هستن اگر که تمرین به هوشیاری باعث بشه که ما حساسیتمون بیشتر بشه تعداد و طول تمرین آیا باید کاهش پیدا بکنه در واقع سوال اینه که چه توازن یا بالانسی باید وجود داشته باشه بین تمرین و اینکه بشه اون حساسیت از یه آستانه سلامت خیلی بالاتر نره اگر درست باشه. Well, that's a good, let's say, it's an important question. I mean, they're all important questions. Let's see. این یه سوال خیلی مهمی هستش. I think in some ways, It's true that mindfulness practice can make us more sensitized. از یه جهتی میتونم بگم این درسته که تمرین به هوشیاری حساسیت‌های ما رو بالا می‌بره. And in some ways it's parallel to what is happening in class in the course for people. و از یه جهتی هم در واقع این به موازات همون چیزیه که در کلاس یا در طول دوره برای افراد اتفاق میفته. By example, sometimes in the early weeks people say I'm feeling worse than when I started. مثلا مثال اگر بذارم گاهی وقتا تو هفته های اول افراد ابراز میکنن که نسبت به زمانی که شروع کردن حالشون بدتره. I thought this was supposed to make me feel better. و میگن که ما فکر میکردیم که این قرار حال ما رو بهتر بکنه. But I feel worse. ولی من حالم بدتره. You know.
And really, in some ways, what they're speaking about is that they're, through the development of attention and awareness, they are becoming more sensitized to their situation, both externally and internally. چیزی که میگیم اینه که از طریق پرورش دادن یک حساسیتی، یک آگاهی، ببخشید، از طریق پرورش دادن یک آگاهی، افراد هم به بیرون از خودشون و هم به درون خودشون حساس‌تر میشن. And that is a lot to confront in oneself. و این خیلی در واقع مربوط به این میشه که تو خودمون باهاش مواجه بشید. And they often express frustration because they have more awareness about what's going on, but they don't have yet the capacity to do anything about it. و این بیشتر باعث ناراحتی و استرابشون میشه به خاطر اینکه حالا میدونن داره در واقع چه اتفاقی میفته ولی هنوز به اون توانایی یا اون ظرفیت نرسیدن که یه کاری براش بکنن. That seems to me to be a normal part of a learning process. و این برای من یه مقطع خیلی عادی هست در فرایند یادگیری. You could say in some very real way what begins to happen is there's tell me if you can translate this word, Samara. There's turbulence. چیزی که میگن اینه که در ابتدا میتونه یک آشفتگی در واقع اتفاق بیفته. And their awareness is perturbing their system. You know, در واقع it's perturbing. در واقع آشفتگیشون آگاهیشون داره وجود اونها رو دچار آشفتگی میکنه یا مختل میکنه یه اختلالی ایجاد میکنه توشون. And there's a friction there that's introduced because there's the way I was and what I'm seeing, and that creates a certain kind of friction or discomfort. و یه استکاکی ایجاد میشه بین اون چیزی که من بودم و اون چیزی که حالا دارم از خودم میبینم و این در واقع این استکاک باعث یه جور ناراحتی میشه. So then the skill of the teacher becomes really important in that moment. و حالا توی این لحظه است که مهارت معلم خیلی میتونه اهمیت داشته باشه. In terms of how do we titrate, if you will, the right dose to keep the friction, but not too much. از این جهت مهارت که حالا چه دوزی رو در واقع تجویز میکنیم که همین استکاک رو نگه داره ولی این استکاک از یه حدی بیشتر نشه. Too much is overwhelming. Too little, no transformation possible. اگر که این استکاک خیلی زیاد باشه آدم ها یه جوری در واقع مغلوبش میشن. اگر هم خیلی کم باشه اون وقتی که تحول یا دگرگونی رو موجب نمیشه. Because they're involved in a kind of alchemy in this situation. یه جور شیمی توی همچین موقعیتی وجود داره. یه جور کیمیاگری انگار توی این موقعیت اتفاق میفته. Alchemy in the sense that there is always a phase of dissolution before there's reintegration. کیمیاگری از این جهت که همیشه یک مرحله انحلالی وجود داره برای اینکه یک بازدگامی اتفاق بیفته. So for you as a teacher and a practitioner of mindfulness, you're involved in the same, we're all involved in the same process of how do we ascertain, as you said, the right dose to have some sense of balance. در واقع این در واقع هم برای ما به عنوان کسی که به هوشیاری رو تمرین میکنه و هم به عنوان کسی که این رو درس میده وجود داره که چه میزانی از این دوز رو تایید بکنید برای اینکه این وضعیت به صورت متعادلی که توضیح دادن اتفاق بیفته. And I think that involves getting to know oneself better and better. و من فکر میکنم این شامل
این میشه که فرد خودش رو بهتر و بهتر بشناسه. And also if it's possible to work with a teacher, that's helpful as well, because they can help with that dose, if you will, or that dosage. و اگر که ممکن باشه با یک معلم با یک آموزگار کار کردن چون میتونه کمک بکنه که اونها این دوز رو حالا اگه این عبارت دوز رو دوست داشته باشین استفاده بکنین بهتون کمک کنن که چقدر باشه. You know, you have to be careful not to push yourself so hard that you are doing yourself harm, and at the same time let's see. Let me take a moment. You have to really look deeply into your practice and see if it is being motivated by love and kindness. And if there's any sense that you're pushing too hard, then you have to back off. در واقع باید نگاه بکنید و ببینید که اون چیزی که پشت تمرین شما هستش عشق باشه انگیزش و اگر دارین خیلی به خودتون سخت میگیرین که این ممکنه باعث بشه که خودتون رو در واقع اذیت بکنید باید یه ذره عقب نشینی بکنید یه ذره بیاین عقب. Often we instrumentalize practice so much because we want to gain something. اغلب ما انقدر تمرین رو ابزاری می‌کنیم چون که می‌خوایم که یه چیزی به دست بیاریم به یه جایی برسیم. And while it takes effort to practice, there's a kind of skillful effort which does have a degree of what Amir described as resting in the way things are versus pushing too hard against them. Sorry, I need to ask you to repeat because again, yeah. It's fragmented. So there's this one side where one has to learn something about resting in the way things are. از یه جهت این هستش که فرد باید یاد بگیره که چیزها رو همون جوری که هستن ببینه. Whether we like it or not. چه دوستش داشته باشیم چه نداشته باشیم. And the other side, which is that, you know, we are putting in the proper level of effort. و از جهت دیگه توی سطح دیگه ما داریم یه درجه مناسبی از تلاش رو انجام میدیم. And only you can know that inside yourself if there's a subtle or not so subtle sense of striving or effort or pushing to break through. و فقط این یه چیزی که خودتون در درون خودتون میتونید تشخیص بدین که آیا یک اونقدر در واقع تلاش یا کوشش یا انگیزه هست برای اینکه بتونید رد بشید از این مرحله یا گذر بکنید و بشکنید یه چیزی رو. اینو خودتون فقط میتونید میزانش رو تشخیص بدین که این کافی هست یا نه. And if that's the case, which is not unusual, then you get to ask yourself some really good questions. و اگر اینطور باشه که خیلی وقتا همینطور هستش اون وقت باید از خودتون سوال بپرسید. Like, who's pushing so hard? مثلا از خودتون بپرسید کیه که اینقدر داره سخت میگیره؟ Who wants to break through? کیه که میخواد در واقع بشکنه و رها بشه و به یه فاز جدیدی برسه؟ And to what? و میخواد به کجا برسه؟ And what's it motivated by? و انگیزش چیه؟ And those are not necessarily comfortable questions to ask, but they're fruitful. و اینا الزاماً سوالایی نیستن که وقتی پرسیده میشن خیلی آدم باهاشون احساس راحتی بکنه ولی سوالای مفیدی هستن. And they help us to learn how to be with life and ourselves as we are and as life is. و به ما کمک میکنن که با خودمون و با زندگی همونطوری که هستیم همونطوری که زندگی هست کنار بیایم و باشیم. So maybe we can make this the last question, Amir.
شاید این سوال آخر باشه که حالا الان پرسیده میشه. I have to choose the best. یعنی بعد حالا بهترین رو انتخاب کنیم. Okay, I think this will be a good one for as I mean, keeping the best for the last. بهترین سوالو اگه بگیم برای آخری آخر نگه داشتیم شاید این سوالی که الان میخواد مطرح بشه بد نباشه. Here it is. What is falling in love? عاشق شدن چیه؟ What is falling in love? Is that the question? That's the question. سوالو تکرار میکنن میپرسن سوال اینه که عاشق شدن چیه؟ Okay. Let me the best of the last. Well, you know that's a very that question has been being asked by human beings since human beings were on the earth. میگن این سوال از زمانی که بشر پاشو روی زمین گذاشته پرسیده شده. And it's portrayed in a very particular way in our cultures. و توی فرهنگ‌های ما هم به شکل خیلی خاص و ویژه‌ای منعکس میشه. Usually it's portrayed as sort of romantic and intoxicating. معمولاً به شکل یه چیز رمانتیک و سرمست کننده توصیف میشه. And it's usually about what we want. و معمولاً موضوعشون چیزیه که ما می‌خوایم، یه چیزیه که ما می‌خوایم. And it has its beauty and its value and its function and its yeah, it's quite wonderful. چیز بی‌نظیریه چون زیبایی خودش رو داره، ارزش خودش رو داره. از این جهت چیز زیباییه. Doesn't last though. منتها دوام نمیاره. At least that particular expression of it doesn't last. حداقل این عبارت این نوع خاص که توضیح دادن این خیلی دوام نمیاره. And not unusually we go looking for it somewhere else. و خیلی عجیب نیست، غیر معمول نیست که ما میریم یه جای دیگه دنبال یه چیزی دیگه بگردیم. It's a kind of addiction. یه جور اعتیاده. I think falling in love has a lot of pain in it. من فکر می‌کنم عاشق شدن دردهای خیلی زیادی رو در خودش داره. Because in some very real way, to even begin to come close to being able to say I'm in love. چون به یه طریقی حتی نزدیک شدن به این که ابراز بکنید، بگین که من عاشق هستم، عاشق شدم. Means that we actually are putting someone else in front of us. این خود همین معنیش اینه که یه نفر رو جلوی خودمون پیشتر از خودمون قرار دادیم. Our care for them becomes more powerful than our care for ourselves. توجهمون به اونا به مراتب بیشتر از اون توجهی خواهد بود که به خودمون میکنیم. And in some very real way it portends a kind of death. و به یه شکل خیلی واقعی یه جور تصویرگر یه جور مرگه. That death isn't just metaphoric. و
و این در واقع مرگی که در واقع ازش یاد میکنم فقط یک چیز استعاری نیست. Because it always involves a diminishment of the usual idea of self. از این جهت تنها استعاره نیست که همیشه این اتفاق همراه هست با تقلیل اون منی که در حالت عادی وجود داره. این من کوچیک‌تر میشه، کمتر میشه، تقلیل پیدا میکنه. Because the pleasure and the pain of the other becomes more important than my own pain, my own pleasure. به خاطر اینکه لذت و درد دیگری به مراتب مهمتر میشه از لذت و درد خود من. And that means that in some very real way our ego is slowly being dissolved. و این به بیان دیگه انگار که منیت ما تدریجا شروع میکنه منحل شدن. The kind of separation between self and other is being eroded. اون جدایی بین خود و دیگری یه جوری هی کم رنگ میشه. So in some very real way, maybe we know when we're in love because we are becoming bigger in what appears to be our diminishment. به یک حالت خیلی واقعی وقتی که ما در واقع عاشق میشیم، این در واقع وقتی میفهمیم که اون خود ما همونطور که گفتن تقلیل پیدا میکنه، کوچیک‌تر میشه. So it means that we start to give rather than look to receive. پس این معنیش اینه که شروع می‌کنیم دهنده بودن بیشتر تا گیرنده بودن. Seems a fitting way to end. به نظر میاد که یه راه در واقع چیز خوبی باشه برای اینکه این جلسه رو به پایان ببریم. And it's a beautiful way of to begin, Saki. و یک روش زیبایی برای شروع هم هست. This invitation to I've seen clients crying in the class. من مراجعین رو دیدم که در کلاس گریه میکنن. And I know and they know it's the sheer fact of touching their own selves for the first time. و هم من میدونم هم اونا میدونن که واقعیت محض این گریه کردن اینه که برای بار اول تونستن با خودشون در تماس باشن. And however it is, it's not pleasant, it's painful even. But the touch, the connection for the first time, is like falling in love for them. Yes. و هرچند که ممکنه این خیلی لذت بخش نباشه، ممکنه دردآور باشه، ولی این تماس، این ارتباط برای بار اول، انگار که عاشق خودشون شدن. And they're bigger. That moment they're bigger. Than before. و توی اون لحظه بزرگتر از اون چیزی هستن که در گذشته بودن. Because they actually begin to discover how big they already are. به خاطر اینکه شروع میکنن کشف بکنن که از همین الان از همون اول از قبل هم چقدر بزرگ بودن. And the world is always squeezing us down. ولی دنیا همش داره ما رو به سمت پایین فشار میده و فشردمون میکنه. And of course, awareness is fathomless and boundless, and touching that boundlessness is love simply arises.
and is known. و در واقع آگاهی حد و مرزی نداره در واقع محدودیتی رو نمیشناسه و در تماس قرار گرفتن با این لامتناهی با این چیزی که حد و مرزی نداره یه جور عشق. How about rephrasing it to rising in love? Yeah, I think what I was going to میگن که من اینو به عبارت دیگه بگم انگار اوج گرفتن در عشق باشه صعود کردن با عشق باشه. Absolutely. Thank you so much for raising the awareness of this small group of us. خیلی تشکر میکنیم برای اینکه اون عشق رو در ما بیدار کردن رو با این گروه کوچیکی از ما در واقع انجام دادیم. And this all the start of Saki 20 years ago with an act of simple kindness from your side. و همه اینا 20 سال پیش با یک داستان خیلی کوتاهی از جانب شما شروع شد. And it's amazing we never forget kindness. و این حیرت آوره که ما هیچ وقت در واقع مهربونی رو فراموش نمی کنیم. Especially when it's not asked for, it's just given to you. و مخصوصا وقتی که درخواستی براش نمیشه در واقع به شما داده میشه. Thank you. Thank you. And Samana, thank you for being my pleasure. My pleasure. And to Shandu and Sahar and Manira, who are all behind the scenes, thank you all so much. And for all of you who I can't see, who are listening and who joined in today, thank you so much. And may we continue to travel this caravan together. در واقع از همه کسانی که به برگزاری این جلسه کمک کردن تشکر کردن و ابراز امیدواری کردن که در این کاروان با هم دیگه به این سفر ادامه بدیم. Yeah. That was well. Thank you. Hope everyone is will join us on the next journey next month. Chris German will join us next month. ابراز امیدواری میکنن که برای جلسه بعدی که ماه دیگه در واقع برگزار میشه با آقای کریس جرمن در واقع بپیوندین به ما. Yes. And we take this deeper. و این موضوع رو با عمق بیشتری بهش خواهیم پرداخت. True self-compassion. He will be speaking about self-compassion. و ایشون درباره محبت نسبت به خود یا self-compassion صحبت خواهند کرد. Thank you everyone. Thank you Saki for making time. تشکر می‌کنم.